അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ഏറ്റവും സ്നേഹമേറിയ എൻ്റെ മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ, ഖാജ ഹദ്റത്തിൻ്റെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവർക്കും റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആലയുടെ അനുഗ്രഹത്താൽ സുഖമെന്ന് കരുതട്ടെ. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ഈ മജ്‌ലിസിനെ നീ ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഇതിൽ ചേരുന്നവരുടെ എല്ലാ പ്രതിസന്ധികളും നീ തരണം ചെയ്ത് അവർക്ക് സമാധാനവും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ പാവദോഷങ്ങളും ഞങ്ങൾക്ക് നീ പുറത്തു നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾക്ക് പുറത്തു നൽകണേ അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് പരിപൂർണ്ണ ആരോഗ്യത്തോടുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവേ, നിന്റെ അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ മഹാന്മാരോട് കൂടെ ചേരാൻ ഞങ്ങൾക്ക് ഈ മജ്‌ലിസ് ഒരു കാരണമാക്കി ഞങ്ങൾ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. വേറെ ലക്ഷ്യവും ഞങ്ങൾക്കില്ല അള്ളാഹുവേ. അള്ളാഹുവേ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പ്രിയമുള്ള മോമിനീങ്ങളെ, ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹ് എന്നതിൽ ചേരാനാണ് നമ്മൾ പ്രയത്നിക്കുന്നത്. അത് നമ്മളിലുണ്ടോ, നമ്മൾ രക്ഷപ്പെട്ടു, യാതൊരു സംശയവും വേണ്ട. അതിനൊരു കാരണമായി നമ്മുടെ ഈ മജ്‌ലിസ് നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും പങ്കുചേരുക എന്ന് ഒരിക്കൽ കൂടി അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട്, ഇലാ ഹദ്റത്തുൽ നബിയ്യിനാ വ ശഫീഉനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة الشاهد الأنبياء الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة خلفاء الراشدين عشرة المبشرين أمهات المؤمنين كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة ملك جبريل وميكائيل وإسرائيل وإسرافيل ومنذر ونكير ملائكة الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أصحاب البدريين حديين أندقيين هنينين تبوقيين كل شهداء كل صحابة كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أصحاب البدريين حديين أندقيين هنينين تبوقيين كل شهادة كل صحابة. ثم إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرته അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ ഉപ്പ ഉമ്മ വല്യപ്പ വല്യമ്മ സഹോദരി സഹോദരങ്ങൾ പലരും ഖബറിലാണ്. അള്ളാഹ് അവർക്കൊക്കെ വേണ്ടി അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة والمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم إني رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم أجرني من النار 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 اللهم لا تجعل في قلوبنا إلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين واجعلني من عبادك الصالحين اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين واجعلني من عبادك الصالحين اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين واجعلني من عبادك الصالحين اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين واجعلني من عبادك الصالحين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهب لنا من أمرنا رشدا حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير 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 حسبنا الله ونعم الوكيل لا نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم
أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم الكريم الرحيم الذي لا إله إلا هو حي القيوم يا حي يا قيوم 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 اللهم اجعلني من الذاكرين الله كثيرا وذاكرات ولا تجعلني من الغافلين والغافلات الذين آمنوا تطمئن قلوبهم بذكر الله لا بذكر الله تطمئن القلوب الله إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم حسن مرادنا يا محسن المرادات اللهم دفع بلياتنا يا دافع البليات اللهم عد ديوننا يا ذا الجلال والإكرام اللهم ابطل سحرنا يا رب العالمين اللهم اصلحنا واهدنا يا ذا الجلال والإكرام يدلوا إيمانكم ونغفر قلوبكم أنه فاعلم لا إله إلا الله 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 حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله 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 نور الله നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ല അല്ലാ അല്ലാ നൂറുല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ല അല്ലാ അല്ലാ നൂറുല്ലാ നിന്റെ നൂറിൽ ഞങ്ങളെ ചേർക്കല്ല ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله محمد رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم
وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق ناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله وقدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق ناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله وقدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق ناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق بالهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. الله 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 عليه وتوكلوا. الله الحمد لله الحمد لله. الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحيم يا مالك يا مالك يا قدوس يا سلام يا مؤمن يا مؤمن يا مؤمن يا عزيز يا جبار يا متكبر يا خالق يا بارك يا مصور يا فارج يا غفار يا وهاب يا رزاق يا فتاح يا منيب يا ذا الجلال والإكرام. الحمد لله رب العالمين الرحمن الرحيم يا كريم الله. നിന്നിലേക്ക് ഇതായ സുബൈൻ്റെ സമയം ഞങ്ങൾ ഇരുന്നു കൊണ്ട് കൈകളെ ഉയർത്തിക്കൊണ്ട് നിന്നോട് യാചിക്കുന്നു. അള്ളാഹ് ദുആക്കൊന്ന് ഉത്തരം കൊണ്ട് അള്ളാഹ് ഞങ്ങൾ ചെല്ലിയതിൻ്റെ മിശ്ര സ്വഭാവം ഞങ്ങളുടെ കരളിൻ്റെ കഷ്ണമായ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കുക. അവിടുത്തെ ദർജ ഫസീല വളർത്തുക. അവിടുന്ന് ഇഷ്ടപ്പെട്ട ആശിക്കീങ്ങളിൽ ഞങ്ങൾ ഉൾപ്പെടുത്തിക്കൊണ്ട് അവിടുത്തെ ചെടികളെ പിൻപറ്റി ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യമുണ്ട്. യഥാർത്ഥ മോമിനായി യഥാർത്ഥ മുത്തക്കീങ്ങൾ യഥാർത്ഥ ഈമാനിൽ യഥാർത്ഥ മോമിനായി ഞങ്ങൾക്ക് ജീവിക്കാൻ നീ ഭാഗ്യം കൊണ്ടാവുക. ഭാഗ്യം കൊണ്ടാവുക. യഥാർത്ഥ ദീനിൽ അടിയുറച്ച് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് ഭാഗ്യം കൊണ്ടാവുക. വളരെയധികം ഹറാമിയത്ത് നിറഞ്ഞ ഈ കാലഘട്ടത്തിൽ നിന്നോട് ദായമായി ചോദിക്കുക. അതിൻ്റെ യഥാർത്ഥ ദീനിൽ അടിയുറച്ച് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം കൊണ്ടാവുക. റഹ്മുറഹീമായ റബ്ബേ, ഞങ്ങൾ ചെല്ലിയതിൻ്റെ മിശ്രിതമായ എല്ലാ അമ്പിയാ മുർസലിങ്ങൾ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അള്ളാഹ്. അവരൊക്കെ ദർജ വളർത്തി അവർ അറിവോട് കൂടെ ഞങ്ങളുടെ കൂടെയും ചേർത്ത് തരണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവേ ഖുലഫാഇ റാഷിദീൻ അസ്റത്തുൽ മുബശ്ശിരീൻ ഉമ്മാത്തുൽ മുഅ്മിനീൻ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അള്ളാഹ്. അവരൊക്കെ ദർജ വളർത്തണേ അള്ളാഹ്. അവരൊക്കെ ഹക്ക് ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ യഥാർത്ഥ ദീനിൽ അടിയുറച്ച് നിർത്തുക അള്ളാഹ്. റഹ്മുറഹീമായ റബ്ബേ, കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, ഞങ്ങൾ ചെല്ലിയതിൻ്റെ സഹാബത്ത് സുഹദാക്കൾ ഭൂമിയിലെ എവിടൊക്കെ അന്ത്യവിശ്രമങ്ങൾ അവരൊക്കെ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അള്ളാഹ്. അവരൊക്കെ ദർജകൾ വളർത്തണേ അള്ളാഹ്. അവരൊക്കെ അറുവാഹകളോട് കൂടെ ഞങ്ങളെ നീ ചേർക്കണേ അള്ളാഹ്. റഹ്മുറഹീമായ റബ്ബേ, നിന്റെ ഔലിയാക്കൾ മുഹ്യിദ്ദീൻ ശൈഖ്, റിഫായിൻ ശൈഖ്, ഖാജാ ബാബ തുടങ്ങി നിന്റെ ഔലിയാക്കൾ ഭൂമിയിലെ എവിടൊക്കെ അന്ത്യവിശ്രമങ്ങളുള്ളൂ അവരൊക്കെ ഹദ്റാത്തിലേക്ക് ഞങ്ങൾ ചെല്ലിയതിൻ്റെ വിശുദ്ധഭാവന എത്തിക്കണേ അള്ളാഹ്. അവരൊക്കെ ഹക്ക് ബർക്കത്ത് കൊണ്ട് ഹലാലായത് മാത്രം കേൾക്കാനും പറയാനും ചെയ്യാനും പ്രവർത്തിക്കാനും ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അള്ളാഹ്. അവരോട് കൂടെ ഞങ്ങളെയും ചേർത്ത് തരണേ അള്ളാഹ്. റഹ്മുറഹീമായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ ഉപ്പ ഉമ്മ വല്ലിപ്പ വല്ലിമ്മ സഹോദരി സഹോദരങ്ങൾ തുടങ്ങി പലരും ഇന്ന് ഖബറിലാണ് അള്ളാഹ്. അവരൊക്കെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് ഞങ്ങൾ ചെല്ലിയതിൻ്റെ വിശ്രതഭാവന എത്തിക്കണേ അള്ളാഹ്. അവരെ വർദ്ധിയായ ജീവനെ സ്വർഗീയമാക്കണേ അള്ളാഹ്. പാവങ്ങളൊക്കെ പുറത്തു കൊടുക്കണേ അള്ളാഹ്. സ്വർഗമാക്കണേ. അവർക്ക് അവരുടെ റൂഹിനെ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ അള്ളാഹ്. റഹ്മുറഹീമായ റബ്ബേ, കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, ആദം നബി മുതൽ ഇന്നേവരെ ജീവിച്ചു മരണപ്പെട്ടു സകല മോമിനികളും ഒമിനാത്തുള്ള ഹദ്റാത്തിലേക്ക് ഞങ്ങൾ ചെല്ലിയതിൻ്റെ വിശ്രതഭാവന എത്തിക്കണേ അള്ളാഹ്. അവരൊക്കെ പാവങ്ങൾ പുറത്ത് അവരെ വർദ്ധിയായ ജീവൻ സ്വർഗീയമാക്കി കൊടുക്കണേ അള്ളാഹ്. റഹ്മുറഹീമായ റബ്ബേ, ഞങ്ങൾ നാളെ കബറിലേക്ക് വരേണ്ടവരാണല്ലോ അള്ളാഹ്. ഞങ്ങൾ നീ തന്ന ആഴ്ച കൊണ്ട് നിന്റെ ദുനിയാവിൽ അങ്ങനെ അടിച്ചു പൊളിച്ച് ജീവിക്കുന്നു അള്ളാഹ്. നിന്നെ മറന്നുകൊണ്ട് ജീവിക്കുന്ന അവസ്ഥ ഞങ്ങൾക്ക് വരുത്തല്ലേ അള്ളാഹ്. ഞങ്ങളുടെ പാവങ്ങളൊക്കെ പുറത്ത് മാപ്പാക്കിക്കൊണ്ട് നിന്റെ ഇഷ്ടത്തിലായി പൊരുത്തത്തിലായി ഞങ്ങൾക്ക് ജീവിക്കണം. അതിന് നീ തൗഫീഖ് നൽകണേ അള്ളാഹ്. നിന്നിലേക്ക് ലയിച്ചു ചേരാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അള്ളാഹ്. നിന്നെ അറിഞ്ഞ് നിന്നിലേക്ക് ലയിച്ചു ചേരാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അള്ളാഹ്. ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചെടികളൊക്കെ പിൻപറ്റി ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അള്ളാഹ്. അള്ളാഹ്, നിന്റെ ദുനിയാവിൽ ജീവിക്കുന്ന ഞങ്ങൾക്ക് ഒരുപാട് പ്രയാസങ്ങളുണ്ട്. ശരീരത്തിൽ പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട് അള്ളാഹ്. ദൂരീകരിക്കണേ അള്ളാഹ്. രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്. ശിഫാവ് നൽകണേ അള്ളാഹ്. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത പലരുമുണ്ട് അള്ളാഹ്. അവരൊക്കെ പ്രയാസങ്ങൾ ബുദ്ധിമുട്ടുകൾ ദൂരീകരിച്ച് സമാധാനം സന്തോഷം നൽകി അനുഗ്രഹിക്കണേ അള്ളാഹ്. ആഫിയത്ത് ആരോഗ്യമുള്ള ദീർഘായുസ്സ് നൽകണേ അള്ളാഹ്.
റഹീമായ റബ്ബേ, ഞങ്ങൾ ഓരോ നിമിഷത്തെ പ്രവർത്തനങ്ങൾ നിന്റെ മക്കൾ സ്വാലിഹായി അമലാക്കിക്കൊണ്ട് സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ എല്ലാ മേഖലകളിലും നീ ഫത്ഹ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ വീടുകളിൽ, ബിസിനസ്സിൽ, ജോലികളിൽ, സ്ഥാപനങ്ങളിലെല്ലാം നിന്റെ നിഅമത്തും ബർക്കത്തും നീ അധികരിപ്പിച്ച് തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ സ്ഥാപനത്തെ നീ വളർത്തി തരണേ. ഖിയാമത്ത് നാൾ വരെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി വളർത്തി തരണേ അല്ലാ. ആയിരക്കണക്കിന് ആലിമീങ്ങൾ, ആഫിലുകൾ, ആഫിലുകൾ പഠിച്ചിറങ്ങുന്ന ഒരു സ്ഥാപനമാക്കി സ്ഥാപനത്തിന് വളർത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്‌ലിസിനെയും നീ വളർത്തി തരണേ അല്ലാ. ഖിയാമത്ത് നാൾ വരെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി ലക്ഷോപിലക്ഷം സൃഷ്ടികൾക്ക് ഉപകാരപ്രദമാവുന്ന ഒരു മജ്‌ലിസാക്കി ഈ ഹജാറത്തിന്റെ മജ്‌ലിസിനെ നിലനിർത്തണേ അല്ലാ. എന്ത് ആവശ്യങ്ങൾ, എന്ത് വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ ഹജാറത്തിൽ ബോധിപ്പിച്ചാലും അതിനെ നിറവേറ്റി കൊടുക്കാനുള്ള ഒരു കഴിവ് ഹജാറത്തിന് നൽകണേ അല്ലാ. റഹ്മത്തിന്റെ മലക്കുകളുടെ സാന്നിധ്യമുള്ള അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, മഹാന്മാരുടെ സാന്നിധ്യമുള്ള മജ്‌ലിസാക്കി തത്സമയം ദുആക്ക് ഉത്തരം കിട്ടുന്ന മജ്‌ലിസാക്കി ഹജാറത്തിന്റെ മജ്‌ലിസിനെ വളർത്തി തന്നെ അല്ലാ. വേറെ ലക്ഷ്യവും ഞങ്ങൾക്കില്ല അല്ലാ. ഞങ്ങൾ നിന്നിലേക്ക് ലയിക്കാൻ, നിന്നിലേക്ക് ചേരാൻ ഒരു മാർഗമായിട്ടല്ലാതെ അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ അമലുകളിലൊക്കെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഇബാദത്തുകൾ, നമസ്കാരങ്ങൾ, സ്വലാത്തുകൾ, ദിക്റുകൾ, സദഖകൾ എല്ലാം നീ കബൂൽ ചെയ്യണേ അല്ലാ. റഹീമായ റബ്ബേ, കാരുണ്യത്തിന്റെ റബ്ബേ, നീ കോപിക്കപ്പെട്ടവരിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തിക്കളയരുതേ. ശപിക്കപ്പെട്ട പിശാചിന്റെ ചെറിൽ ഞങ്ങളെ പെടുത്തിക്കളയരുതേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്കൊരു മരണമുണ്ടല്ലാ. ഈ നിമിഷമാണ്, എപ്പോഴാണത് സംഭവിക്കുക എന്ന് യാതൊരു ലക്ഷ്യമില്ലാതെ ജീവിക്കുന്ന ഞങ്ങൾ പടച്ചവനെ അതിനൊരു ഓർത്ത് അതിലേക്കൊരു തയ്യാറെടുത്ത് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യമുണ്ട് അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ കവറിന്റെ അതാബ് ഞങ്ങളിൽ നിന്ന് ഒഴിവാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, നാളെ മയസറായി ഞങ്ങൾക്ക് നിന്റെ അരസിന്റെ തണു നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഒറ്റവരുടെ അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, മഹാന്മാരോടുകൂടെ ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചാർത്ത് എന്നാത്തൊരു ഫിർദൗസിൽ ഞങ്ങൾ നീ എത്തിക്കണേ അല്ലാ. നിന്റെ ലിഖാഹിനെ കണ്ട് സന്തോഷിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. ഹജാറത്തിന്റെ മക്കൾക്ക് എല്ലാവർക്കും നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات واحياهم منهم الاموات. ربنا تقبل منا دعاءنا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. اللهم بارك لنا في رجب وشعبان بلغنا شهر رمضان. പടച്ചവനെ, റമദാനെ പരിപൂർണമായി സ്വീകരിക്കാൻ, റമദാൻ തൃപ്തിപ്പെടുത്താൻ, ഏറ്റെടുക്കാൻ ഞങ്ങൾക്ക് പരിപൂർണമായി നോറ്റുവീട്ടാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخل الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين يا رحمن الرحيم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم.